جڏهن قرباني وارا اها جانور ان جي جسم تي جيڪي به وار هن وار وار جي بدلي ۾ منهنجو ڪريم رب تنهنجي دفتر ۾ نيڪيون لکرائي ڇڏيندو آ. حضرت ابراهيم قصي ڪتاب حضرت ابراهيم خليل الله. ستين ذوالحج جي رات خواب ۾ ڏٺئي پنهنجي پياري شيء مان الله جي دربار ۾ قربان ڪر. سو اٺن جو قربان ڪيائين. سو اٺن جو قربان ڪيائين. ٻي رات جي ساڳي خواب مان الله جي راهه ۾ پنهنجي پياري ۾ پياري شيء قربان ڪر. وري ابراهيم الله جي نبيء سو اٺن جو قربان ڪري ڇڏيو. عزيزان ايمان! جڏهن اهي خواب جي تحت ۾. حضرت ابراهيم خليل الله کي انهيء امتحان وٺڻ جي لاء آواز ايندا ويا. ابراهيم سڄي پنهنجي دولت قربان ڪري ڇڏي. اهو آواز اڃا به بند ڪو نه پيو ٿئي. ڇا پيو ڪونه ٿئي؟ اهو آواز بند ڪو نه پيو ٿئي. سهڻي ابراهيم خليل الله فرمائي يا الله! يا الله! ڪهڙي شيء آ مون وٽ جيڪا مان پنهنجي جان کان به وڌيڪ مان ان سان پيار ٿو ڪيان. اها ڪهڙي شيء آ منهنجو الله فرمائيندو آ او ابراهيم! اهو تنهنجو ٻچڙو پٽ آ جنهن جو نالو حضرت اسماعيل ذبيح الله آ. ڇا نالو آ؟ اسماعيل ذبيح الله. اڇا ها. جيئن بي بي هاجره کي فرمائيندو آ، گهوٽ، او منهنجي سهڻي ڪنوار جلدي ڪر، منهنجي ٻچڙي کي جلدي جلدي سرمو به ڪر، تيل به ڪر، اڇا ڪپڙا به پاراء، جڏهن رسو به کنيو اٿئي، ڇري به کنئي اٿئي، جنگل جي طرف هلڻ لڳندو آ، شيطان اتي به نه مڙندو آ. قصو طويل وڏو آ، مگر مان هن کي ڇاٽ ٿو ڪيان. حضرت ابراهيم جڏهن اسماعيل کي وٺي هلندو آ جنگل جي طرف، منيٰ مقام جي طرف وٺي هلندو آ ته اتي ئي شيطان مردود ايندو آ، ماڻهوء جي صورت بنائي ڪري بي بي هاجره کي چوندو آ، او بي بي هاجره ڇا توکي خبر اهي ابراهيم تنهنجي ٻچڙي کي ڪيڏي وٺي ويو آ؟ بي بي هاجره فرمائيندي آ، ها مون کي خبر اهي. پنهنجي يار سان ملاقات ڪرڻ جي لاء وٺي ويو. پنهنجي يار سان ملاقات ڪرڻ جي لاء منهنجي ٻچڙي کي وٺي ويو آ. اڇا، توکي معنيٰ خبر ناهي ڪا؟ چي ته مون کي ته خبر اهي. جيڪو ابراهيم جو يار آ، ابراهيم جو دوست آ، ان سان ملاقات ڪرڻ جي لاء منهنجي ٻچڙي کي ابراهيم وٺي ويو آ. فقط تون ڪير آهين؟ چي ته مان به الله جو ٻانهو آهيان، مان توکي ٿو ٻڌايان ته ڪاڏي وٺي ويو آهي. چي ٻڌاء. چيائين ته اهو هن کي ڪوئڻ ويو اٿئي. ڇري به ڪونه ڏٺئيس، رسو به ڪونه ڏٺئيس. کنئي. چي اڇا. چي پوء ڇا جي لاء ڪوئندو؟ پيء پنهنجي ٻچڙي کي ڪڏهن ڪٺو آ؟ شيطان مردود چپ ٿي ويو. چيائين ائين ٿي نه ٿو سگهي، پيء پنهنجي ٻچڙي کي ڪهي سگهي، ليڪن ها جيڪڏهن منهنجي بي نياز رب جو امتحان حڪم ٿيو آ ته پوء مان به خوشيء سان چوان ٿي ته ابراهيم ذبيح الله کي، ابراهيم اسماعيل ذبيح الله کي ڀلي قربان ڪري، تنهنجو به ڪجهه نه وي نه وڃي. مان بي بي هاجره جو به ڪجهه به نه وڃي، تون ڪير ٿيندو ۽ روڪڻ وارو؟ او شيطان مردودا! تون هليو وڃ، جتان جو آئين اتي ئي هليو وڃ. ابراهيم ڄاڻي، اسماعيل ڄاڻي، جا انهن کي پيدا ڪرڻ وارو سهڻو ڪريم رب ڄاڻي، تنهنجو وچ ۾ ڇا وڃي؟ ابراهيم منيٰ جي مقام تي پهتو آ منهنجا دوست عزيز جيئن پهتو. ٿو. چيائين ته اسماعيل مان پنهنجي ٻچڙي کان پڇان ڇا ان راز تي راضي آهي يا ناهي؟ جيئن اسماعيل ذبيح الله کي اسماعيل ذبيح الله کي فرمائيندو آ او منهنجا سهڻا ٻچڙا مان منهنجي الله جو حڪم ٿيو آ توکي ذبح ٿو ڪيان توکي ماري ٿو ڇڏيان اهو به هڪڙو امتحان آ جيئن ائين ئي چوندو آ فلما رآ. ستجدني ان شاء الله من الصابرين. ان اسماعيل ذبيح الله پنهنجي پيء کي ڇا چيو، او منهنجا دلبر بابا، ڀلي جيڪڏهن الله جو حڪم توکي مليو آ، مان به ان تي راضي آهيان، مگر ياد رکي ڇڏجان، اڄ تو اهو ڪم ڪيو، تون مون کي صبر ڪرڻ وارن مان لهندين. ڇو ته منهنجي ڪريم رب فرمائي ڇڏيو، ستجدني ان شاء الله من الصابرين. ان شاء الله تعالي جيڪڏهن تون اهو امتحان پورو ڪندين، تون مان الله تون اسماعيل ذبيح الله کي صبر ڪرڻ وارن مان لهندين. اڇا؟ چيائين، ها. چيائين، پٽي ٻڌ، پنهنجي اک تي به پٽي ٻڌ، منهنجي اک تي به پٽي ٻڌ، مون کي رسن سان ٻڌ، ٽنگون به ٻڌ، هٿ به ٻڌ، مون کي منهنجا دوست عزيز ائين چئي ڪري جڏهن ڇري کڻندو آ، ڇري کڻندو آ، ائين سسيء تي رکندو آ، هتي نڙيء تي رکندو آ ته ان ڇريء کي حڪم ٿي ويندو آ، او ڇري! خيال ڪجان. منهنجو نبي آ، منهنجو نبي آ، نه ويهجان، هينئن ڪٽي ته ڇري ڪٽجي نه، ها مڏي ٿي وڃي صفا. هينئن ابراهيم هن ڇريء کي پڪڙي پنهنجي اکين تان هينئن پڙدو لاهي ڪري ڇريء کي چوندو آ، او ڇري، ڇا جي ڪاڻ، ٻڌاء، چڙ ۾ هينئن ڪري پٿر تي هڻندو آ، پٿر ڀورا ڀور ٿي ويندو آ، چوندو آ، ڏي خبر، پٿر ايڏو پڪو تون ان نڙي جيڪا انهي نرم جسم آ ان کي نٿي ڪٽين، پڪي پٿر کي ڪٽي رهين ڇو؟ چيائين ته مان منهنجي الله جو حڪم ٿو اچي ته منهنجو نبي آ، خيال رکجان. تنهنجي حڪمن کي ڏسان جا مان الله جي جيڪو منهنجو ڪريم رب آ ان جي حڪمن کي ڏسان. ابراهيم چوندو آ ته اڇا اڇا هاڻي ته ڪٽ. جڏهن اڃا ڪٽڻ تي ايندو آ منهنجو ڪريم رب فرمائيندو آ جبرائيل آ جيئن رب جليل دير نه ڪر مان الله جي هن جيڪو جنت ۾. سهڻو براق آ، سهڻو دنبو آ، ان کي کڻي ڪري اسماعيل ذبيح الله کي پري ڪري اهو دنبو ان جي جاء تي ڏي ته ان جي سسي ڪٽجي وڃي اسماعيل بچي وڃي. انهيء تيزيء سان ويو، انهيء تيزيء سان جبرائيل ويو، او منهنجا دوست عزيز! هن اسماعيل کي پري ڪري، اهو دنبو هيٺان اچي ويو، دنبو گسي ويو، اسماعيل بچي ويو. جيئن چوان جيئن رت جي ٿوريون ڦڙڪيون لڳنديون آهن، ابراهيم کان دانهن نڪري ويندي آ، دانهن نڪري ويندي آ، ائين ڇريء کي جيئن ئي ائين اڇل ڏيندو آ، درياهه ۾، درياهه ۾ ڪرندي آ. مڇيء تي جيڪو منڍيء کان انهيء نشان ڪونه ڏسندا، ڏسندا آهيو مڇيء کان نشان ڏسندا آهيو؟ ابراهيم جي نشاني، ابراهيم جي نشاني آ. ابراهيم ته پنهنجو خواب پورو ڪيو. اعلان ٿي ويا، اعلان ٿي ويا، او ابراهيم! اڄ تو مان الله جو امتحان پورو ڪري ڇڏيو آ. مان بي نياز رب، انهيء دنيا گذرندي ويندي، هي مسلمان ايندا ويندا، ذاتيون اتي ئي هجن يا بدلجي وڃن، عباسي هجن يا چنا هجن، ميمڻ هجن جا مبيجا هجن، ڪير به هجان، مان بي نياز رب تنهنجو ائين ذڪر وڌائي ٿو ڇڏيان، ڪهڙو به. وٺندو جنهن مان غرض ڏئي ذوالحج جي ڏينهن ۾ قربانيون ٿي وينديون. جنهن جڏهن اسماعيل کي تون اسماعيل ذبيح الله کي تون ڪهي ڇڏين ها ته اهي چنا به پنهنجا ٻچڙا ان تاريخ تي ڪهن ها، عباسي به پنهنجا ٻچڙا ان تاريخ تي ڪهن ها، هر ذات ان تاريخ تي پنهنجا ٻچڙا ڪهي ها. مان الله جي ذات، مان پنهنجي محبوب مصطفيٰ جي امت کي وڌائڻ پيو چاهيان. تڏهن مان جبرائيل کي حڪم چيم ته او جبرائيل! دير نه ڪر، انهي ابراهيم جي هيٺان وڃي دٻو ڏي، اسماعيل کي ڪڍي ڇڏ پاسي ڏي، جيڪڏهن ائين نه هجي ها ته اهي چنا به پنهنجا ٻچڙا.